أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني علم البيان. وهو علم يعرف به إيراد المعنى الواحد بطرق مختلفة في وضوح الدلالة عليه. ئىككىنچى پەن ئىلىم باياندۇر دەيدۇ. بۇ ئىلىم بايان بىر ئىلىمدۇركى، تونۇلىدۇ شۇ ئىلىم بىلەن بىر مەنانى كەلتۈرۈشنى ئوخشىمىغان يوللار بىلەن. نېمىدە ئوخشىمىغان دېسە، مەن ئۇقتۇرۇشنىڭكى ئاشكارا بولۇشتا شۇ مەنانى، شۇ مەنانى ئۇقتۇرۇشتا، ئاشكارا بولۇشتا، شۇ مەنانى، بىر مەنىنى بولغان بولسا، مانا شۇ مەنانى ھېلىقى لەپزىينىڭكى ئۇقتۇرۇشتا ئوخشىمايدىغان نېمىلەر بار؟ يوللار بار. ئوخشىمايدىغان يوللار بار. يەنى بىر مەنىنى ئوخشىمىغان يول بىلەن نېمە قىلىمىز؟ مانا ئۇقتۇرىمىز، دەيمىز. مانا شۇ ئوخشىمايدىغان شۇ يوللار بىلەن شۇ بىر مەنانىڭ ئۆزىنى ئوخشىمىغان يوللار بىلەن شۇ ئوخشىمىغان يولنىڭ ئۆزى مەنىنى ئۇقتۇرۇشتا ھېلىقى لەپز بىر-بىرسى ئوخشىمايدۇ ئەمدى. ئوخشىمىغاندىكىن، مانا مۇشۇنداق ئوخشىمىغان يوللار بىلەن بىر مەنانىڭكى ئۆزىنى ئىپادىلەيدىغان، مۇشۇنى بىلدۈرىدىغان، مۇشۇنى تەتقىق قىلىدىغان پەننىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئىلمۇل بايان. شۇ دەيمىز. بۇ ئىلىم بايان دېسە، مانا مۇشۇ تەرىپلەر تۈگەيدۇ ئەمدى. بىز ئەمدى تەلخىس، يەنى تەلخىسۇل مىپتاھ دېگەن كىتابنى ئوقۇپ، مانا ئالدىدىكى بىرىنچى باب، يەنى بىرىنچى پەسىل، بىرىنچى پەن بولغان ئىلمۇل مائان دېگەن بۇنىڭ ئۈستىدە ئاللانىڭ رەھمىتى بىلەن تۈگەتتۇق. ئىلىم مائانى دېگەن نېمە ئىدى؟ ئىلىم مائانى دېگەن يەنى بىر مەنانى ئىپادىلەشتە لەپزىي تەرەپتە خاتا كېتىدىغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيتتۇق ئۇنى؟ ئىلىم مائانى دەيتتۇق. بۇنى نېمە دەيتتۇق ئۇنى؟ ئىلىم مائانى دەيتتۇق ئەمدى. ئىلىم مائانى دېگەن، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت دەپ، يەنى ئىلىم مائانى دېگەن ئەرەبچە گەپنىڭكى ئۆزى، ئەرەبچە بىر تەلەپپۇز بولۇپ، شۇ لەپزىنىڭ ئۆزىنى گەپتە ئىشلەۋاتقان مۇقتىزايى ھالغا لايىق بولغان ئاشۇ نەرسە تەتقىق قىلىدىغان. يەنى ھېلىقى ئەرەبچە گەپنىڭ ئۆزى ما مۇقتىزايى ھال، يەنى گەپتە ئىشلەۋاتقان مۇخاتەپلەرنىڭ ئەھۋالىغا ئۇيغۇن كەلدىمۇ، كەلمىدىمۇ؟ مۇشۇنىڭكى پەن سانائىتىنى تەتقىق قىلغان نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ئىلىم مائانى بولىدۇ. ئەمدى شۇ ئىلىم مائانى يۇقىرىدا بىز نېمە قىلدۇق؟ ئۇنى تۈگەتتۇق. سەككىز باب بىلەن. ئاندا بولغاندىكىن بىز ئەمدى شۇ ئاغزىمىز چىققان ئەرەبچە گەپ ياكى ئۇيغۇرچە گەپ دەيلى، شۇ گەپنىڭكى ئۆزىنى، مانا گەپنى ئىشلەۋاتقان ماقام ھەم ھال، مۇخاتەپنىڭ ئەھۋالى، شۇنىڭغا ما گەپنىڭ ئاغزىمىز چىققان گەپنىڭ ئۆزى مۇۋاپىقمۇ، مۇۋاپىق ئەمەسمۇ؟ مۇۋاپىق ئەمەسمۇ دېگەن مۇشۇ گەپنى بىز ھازىر نېمە قىلىپ بولدۇق، ئۇنى ئۇقۇپ بولدۇقكى. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى گەپ قىلماقچى بولساق، شۇ، ئەنە، بىرىنچىدىن ئاغزىمىز گەپ مۇھىم. شۇ گەپنىڭ ئۆزى دېيىلگەن ۋاقىت ئۆزىدە بۇ كۆڭلىمىزدىكى مەنانىڭ ئۆزىنى ئاغزىمىز چىقىرىپ، ئاش مۇخاتەپنىڭ ئۆزىگە لايىقمۇ ئەمەسمۇ؟ بۇ نېمە قىلىپ بولدۇق ھازىر ئەمدى؟ مانا مۇشۇ سەككىز باب ئارقىلىق بۇنى ئۇقۇپ بولدۇق. ئەمدى ئىككىنچىسى، ئەمدى بۇنى ئۇقۇپ بولغاندىن كېيىن، يەنە بىر مەنا بار كۆڭلىمىزدە. ما نەرسە ئۇقتۇراي دەپ. ئۇقتۇرغاندىن كېيىن شۇ مەنانىڭ ئۆزىنى مانا قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى ئىپادىلەشتە ئوخشىمىغان يوللار بار. مەسىلەن، دەيلى، بىر ئادەمنىڭكى گۈزەل ئىكەنلىكىنى ئىپادىلەش. گۈزەل دېگەن نېمە؟ بىر مەنا. بۇ ئادەم بىر ئادەمنى داڭلاپ، ما ئادەمنىڭ گۈزەللىكىنى بىر ئۇقتۇرۇۋاتاي دېگەن بولسا، شۇ ئادەمنىڭكى گۈزەل، چىرايلىقتىن ئىبارەت بولغان بىر مەنانىڭ ئۆزىنى ئوخشىمىغان يوللار بىلەن قانداق قىلىدۇ؟ ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىپادىلەپ ئۇقتۇرىدۇ. ئوخشىمىغان يوللار دېگەن، ما يول، ما لەپزى، مانا ئوخشىمايدۇ، ئانا ئوخشىمايدۇ. ئەمما ئوخشىماسلىقتا شۇ كەلتۈرگەن لەپزىنىڭكى مەنىنى نېمە قىلىشتا، بىلدۈرۈشتە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بەزى ئىشلەتكەن لەپزى بار، گۈزەللىك دېگەن گەپ ناھايىتى ئىشتىك ئۇقتۇرىدۇ. يەنە بەزى بىر گەپلەر بار، ئۇ گەپ نېمە؟ ئۇ گۈزەللىك دېگەن گەپنى سەل ئىشتىك ئۇقتۇرمايدۇ. يەنە بەزى گەپلەر بار، گۈزەللىك دېگەن گەپنىڭ ئۆزىنى سەل ئۇقتۇرۇشى تەسرەك. مانا مۇشۇنداق كەلتۈرگەنلىكنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇشۇ تەتقىق قىلغان پەننىڭ ئۆزىنى بايان، ئىلمۇل بايان. يەنى بايان قىلىش. ئۆزىنىڭكى كۆڭلىدىكى نەرسىنى خەلققە ئۇقتۇرۇشتا بايان قىلىشتىكى ماھارىتىنى بىلىدىغان ئادەم. يەنى شۇنى ئۆگىتىدىغان نېمە؟ پەن دېگەن نېمە ئۇ؟ گەپ. مەسىلەن، ھازىر دېگەندەك، ۋاي، ما بالا بەك چىرايلىقكەن دېدۇق. كۆڭلىمىز چىرايلىقنى ئاشۇ بىلدۇق. بىلدۈرگەندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئاندىن؟ بۇنىڭكى يوللىرى جىق. يوللىرىنىڭ ئۆزىدە بىرسى ئادەتتىكىدەك، ۋاي، ما ئادەم بەك گۈزەلكەن دەيمىز. گۈزەلكەن، گۈزەلدۇر دېگەن بۇ گەپچۇ نېمە قىلدى؟ تۈگىدى. بۇنى نېمە قىلمايدۇ نورمال ئادەم. ئەمما بۇنى ئىپادىلەيدىغان يەنە بىر يوللار بار. نېمە دەپ؟ ۋاي، ماشائاللا، ما خېنىم نېمە ئىكەن؟ مەن ئاينى كۆردۈم. ۋاي، قۇياش كەلدى ئەمەسمۇ؟ يۇلتۇز كەلدى ئەمەسمۇ؟ گۈل كەلدى ئەمەسمۇ؟ چېچەك كەلدى ئەمەسمۇ؟ ئانداق كەلمەسمۇ؟ مانداق كەلمەسمۇ دەپ، شۇ گۈزەللىك ئىپادىلەيدىغان ئاشتاق بىر نېمىلەر بار، لەپزىيلەرچۇ بار. مەسىلەن، ۋوي، مەن ئاينى كۆردۈم يا، دەيدۇ ئەمدى. مەسىلەن، دەيمىزغۇ ئۆزىمىزنىڭ قىزىمىز چىرايلىق بولۇپ كەتسە، ماشائاللا، ما ئۆيدە بىر ئاينى كۆردۈم، دەپ قويىمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئا قىزنىڭكى گۈزەللىكتە ئايغا ئوخشايدۇ دېگەن گەپ. ئايغا ئوخشايدۇ دېگەن مەنىنىڭ ئۆزىنى مەن ئاينى كۆردۈم دېگەن لەپزى بىلەن نېمە قىلدۇق؟ بۇنى ئۇقتۇردۇق. شۇ مەنىنىڭ ئۆزىنى ما لەپزى بىلەن ئۇقتۇردۇق. ئەمما يەنە بىر لەپزى بىلەن ئۇقتۇرىمىز. نېمە دەيمىز؟ ۋاي ماشائاللا، ما ئۆيدە گۈلنى كۆردۈم يا، گۈل پۇراۋاتىدۇ يا، گۈل كېلە ما قىزىم دەيمىز. نېمە دېگەن گەپ؟ ما قىزنىڭ ئۆزى گۈزەللىكتە گۈلگە ئوخشايدۇ دېگەن گەپ. گۈلگە ئوخشايدۇ دېگەن گەپ بولدى. مانا گۈلگە ئوخشايدۇ دېگەن گەپ بولغاندىن كېيىن، بۇ تەرەپنىڭكى ئۆزىدە ئا مەنىنىڭ ئۆزى، ئا لەپزنىڭ ئۆزى، ئا مەنىنى ئۇقتۇرۇشتا بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئىشتىك، مەسىلەن، ئاي، گۈل دېسە، ناھايىتى ئىشتىك ئۇقىدۇ، ھەممە ئادەم ئۇقۇپ كەتتى، گۈزەلنى ئىپادىلەيدۇ دەپ. ئۇنىڭدىن باشقا گۈزەللىكنى ئۇقتۇرىدىغان، يەنى بەك ئۇقتۇرالمايدىغان بىر لەپزى بار، لازىم مەلزۇم دەيمىز. مانا مۇشۇنى كەلتۈرۈش ئارقىلىق ئاشۇنى ئىپادىلەشنى بىلدۈرگەن بولسا، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ ئىلىم بايان دەيمىز. مەسىلەن، بىر ئادەمنىڭكى باتۇر. بەك باتۇركەن بۇ ئادەم. بەك يامان ئادەمكەن، قورقمايدىغان ئادەمكەن دېيىش ئۈچۈن نېمە دەيمىز ئۇنى؟ ئىپادە. ۋاي، بۇ ئادەم باتۇر دېسەك تۈگىدى. ئۇنىڭ ھېچقانداق گېپى يوق. ئەمما بۇ باتۇرلۇقنى تېخىمۇ بۇنى تەپسىلىي ئەدەبىيات شەكلىدە بىر تەلەپپۇز بولغان لەپزىنى ئىشلىتىپ، شۇ ئارقىلىق دەيمىز، مائاللا، ماشائاللا، ما دېگەن نېمىكەن؟ پەلۋانكەن. ما نېمە؟ ما يولۋاسنى كۆردۈم، شىركەن، ئانداقكەن، مانداقكەن دەيمىز. ۋاي، ما يولۋاس بىر نەرسە يەۋاتىدۇ يا دەپ قويىمىز. ۋاي، ما نېمە؟ مانا ما يولۋاسنىڭ ئۆزى مۇنداق يەۋاتىدۇ. ما شىرنىڭ ئۆزى مۇنداق قىلىۋاتىدۇ. ما باتۇر، مەسىلەن، ھازىرقى باتۇرلۇقنى نام ئېلىپ كەتكەن تەمسىللەر بارغۇ. مەسىلەن، رامبونى كۆردۈم يا، رامبو، رامبو دەپ قويدى. دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ ئادەم مانا باتۇرلۇقتا ئاشۇ نېمىگە ئوخشاش؟ يولۋاسقا ئوخشايدۇ، شىرغا ئوخشايدۇ. بۇ ئادەم دېگەن گەپ بولىدۇ. مانا باتۇرلۇق دېگەن مەنىنى بىلدۈرۈشتە، ئىپادىلەشتە سامىيغا بىز ئوخشىمىغان يوللار بىلەن نېمە قىلدۇق؟ ئانى بىلدۈردۇق. مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئالىم ئىكەنلىكىنى نېمە دەپ چۈشىنىمىز؟ بىر ئادەم بەك كاتتا ئالىم بولغان بولسا، ۋاي ماشائاللا، بۇ دېڭىزكەن ئەمەسمۇ؟ دېڭىز دەيمىز. ۋاي، بۇ ئادەم نېمىكەن؟ دېڭىزكەن دەيمىز. بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نېمىكەن؟ ھەر خىل تەلەپپۇزى بار داڭلايدىغان. بۇ ئادەم ئانداقتى، مانداقتى دەپ ئاشۇنداق داڭلايدىغان ئىش بار. شۇ ئالىم دېگەن مەنىنى ئىپادىلەشتە ئوخشىمىغان بىر لەپزىنى قوللىنىمىز. مانا ئا لەپزى، ما لەپزى ئوخشىمايدۇ ئالىمنى ئۇقتۇرۇشتا. نېمىشقا؟ ماۋۇ بەك كاتتا ئالىم دېگەنلىكنى ئۇقتۇرۇشتا ما لەپزى ئانىڭغا قارىغاندا سەل ئوخشىمايدۇ. مانىڭغا قارىغاندا ئانىڭ سەل ئوخشىمايدۇ. شۇنى ئىپادىلەپ ئاندىن كېيىن مەنى دېگەن گەپنىڭ ئۆزى بولغان ئالىم، ئالىملىقنى بىلدۈرىمىز. مانا مۇشۇنى ئىپادىلەش يولىنى بىلدۈرىدىغان ئىلىمنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئىلىم بايان. ئىلىم بايان دەيمىز. يەنى دېمەك، ئىلىم بايان، بىز ئا مەنانى، مانا ئاشۇ ھېلىقى ئىلىم مائانىدىكى، ئاشۇ ئىلىم مائانىنىڭ تەرىپىدىكى بولغان مەنانىڭكى ئۆزىدە، مانا ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە ئىرادە قىلغان مەنانىڭكى ئۆزىنى مۇقتەزايى ھالغا لايىقمۇ، لايىق ئەمەسمۇ دەپ، بىز ئۇ مەنىنى كەلتۈرۈپ بولدۇق. كەلتۈرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇ مەنانىڭ ئۆزىنى، مەنانى مانداق كەلسەك، ئەھۋال مانى يا تەكىتلەپ ياكى ھەزىپ قىلىپ ياكى زىكىر قىلىپ دېسەك بولىدىكەن دېگەندىن كېيىن، يا قەسىر قىلىپ ياكى ئىتلاپ ياكى مۇساۋى ياكى مانا نېمە قىلساق بولىدىكەن، بۇنىڭكى ئۆزىنى ئىختىسار قىلساق بولىدىكەن دېگەن ئاشۇ نەرسە ئۆزىنى مۇخاتەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلىدۇ، ئۇنى بەلگىلەيدۇ. بەلگىلىگەندىن كېيىن شۇنىڭ گەپنى نېمە ئاشتاقچۇ قىلىدۇ. قىلىپ بولغاندىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ بۇنى ئىپادىلەش يولى مۇشتاقمۇ قىلىمەن، ئەمما بۇنى ئاش تەشبىھ قىلىپ، بالا نەرسە ئوخشىتىپ، تازا ئاش مۇبالىغە قىلىپ ئۇقتۇرۇۋاتاي دەيدۇ. ئۇنىڭدىكى ئىلىم بايان كېلىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى ئىلىم بايان قىلىدۇ. دېمەك، ئىلىم باياننىڭكى ئۆزى شۇ مەنىنى قانداق يولدا ئىپادىلەش شەكلىدىكى ئاشۇنداق پەننى تەتقىق قىلىدىغان، مانا ئاشۇ ئىلىمنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ ئۇ ئىلىم بايان بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، لەپزىينىڭكى ھېلىقى ئاغزىمىز چىققان بىر لەپزىينىڭكى مەنىنى ئىپادىلەشتە، بۇنىڭكى ئاشكارا يا مەخپىي ياكى نورمال بولۇشتا بۇنىڭ جەزمەن ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن، يەنى دېمەك، ئىلىم بايان مۇشۇ نەرسىنىڭ ئۈستىدە تەتقىق قىلىدىكەن. زادى مەنىنى كەلتۈرۈشتە ئىلىم مانىنى ئۇقۇپ بولدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ يوللىرى باركەن. قاۋۇ، لەپزى دېگەن دوپپا، كىيىم-كېچەك. مەنى دېگەن ئادەم بەدىنى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ كىيىم-كېچەكتىن ئىبارەت بولغان لەپزىنىڭ ئۆزىنى بەدەن كەيدۈرۈشتە ھەر خىل كەيدۈرىدىغان گەپ. مانا ئانداق كىيىم، مانداق كەيدۈرىدىغان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە نېمىنى كەلتۈرىدىكەن؟ تەتقىق قىلىدىكەن بۇ گەپنىڭ ئۆزىدە، ما ئىلىم باياندا. لەپزىنىڭكى بىر مەنىنى ئۇقتۇرۇشتىكى قانداق ئىكەنلىكى توختىلىدۇ. شۇڭا ما يەردە ئاخىرى دەيدۇ. لەپزىنىڭكى دالالىتى. لەپزى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىنساننىڭكى ئاغزى چىققان گەپنىڭكى بىر مەنانى ئۇقتۇرۇشى يا ماۋزۇئەلەرنىڭكى تامامى بىلەن بولىدۇ. يەنى بىر نېمەسى تامامى بىلەن بولدىكى، قويۇلدى شۇ لەپزىنى شۇ مەناغا. شۇ لەپزىنى ھېلىقى بىر مەنانى ئۇقتۇرسۇن دەپ ئۇقتۇرغان ۋاقىت، قويغان ۋاقتىدا، مەسىلەن، بىر مىللەتنىڭ تىلىنى بىر نەرسە ئىجاد قىلىپ قىلسا، مانا ئىسمى نېمە دېسە، پالانى دېگەن ۋاقىتتا شۇنداق قويىدۇ. قويغان ۋاقىتتا ئاشۇ لەپزىنىڭ ئۆزى، ئاشۇ قويۇلغان مەنانىڭ ھەممىنى ئۇقتۇرسۇن دېگەن مۇنداق بىر ھالەتتە بولغان لەپزىلەر بار. مەسىلەن، بىز جىق گەپنى ئۆزى مۇشۇنداق ئىشلىتىمىز. مانا مۇشۇ دەرس، كىتاب، ھەممە نەرسە شۇ، مۇشۇ. ئەۋ ئەلا جۈزئىي دېگەن ئەلا تامامىغا ئەتىپى. ياكى ھېلىقى لەپزىنى ئۇقتۇرۇشى ئاشۇنداق پۈتۈن ئاش مەنانىڭ ھەممىنى ئالچ قويماي، ھېچقانداق بىر يەرگە قويماي، ھەممىنى ئۇقتۇرالايدىغان لەپزىلەر بار. ياكى شۇ ماۋزۇئە بولغان مەنانىڭكى بىر پارچىسى ئۇقتۇرىدۇ. يەنى بىر لەپزىنىڭ ئۆزى، مانا بۇ لەپزىنىڭ ئۆزى مانا دېگەن بولساق، مانا مەنىنى ئۇقتۇرىدۇ دېسەك، بۇنىڭ ھەممىنى ئۇقتۇرىدىغان بىر ھالىتى بولىدۇ. مۇتابىقەت بۇنى بولىدۇ. يەنە بىرسى، ما لەپزىنىڭ ئۆزى بىر قانچە مەنە ئىچىدە بولغاندىكىن، بۇ لەپزىنى دېيىش ئارقىلىق شۇ مەنىنىڭ بىر پارچىسى ئۇقتۇرىدىغان بىر ھالەت بولىدۇ. مۇنداق بىر شەكىل بولىدۇ. پارچە. ياكى شۇ لەپزىنىڭ ئۆزى ئۇقتۇرغۇچىدۇر شۇ ماۋزۇئەلەرنىڭكى سىرتىدىكى نەرسىنى. شۇ لەپزىنىڭ ئۆزى ما ئەسلى مەنى بولغان مەنى ئۆزىنى ئەمەس، مەنىنىڭكى يەنە بىر نەرسىنى نېمە قىلىدۇ بۇلار؟ بۇ لەپزى ئۇنى دېيىش ئارقىلىق ئۇنى ئۇقتۇرىدۇ. دېمەك، ئىنساننىڭ ئاغزى چىقىۋاتقان گەپ مانا مۇشۇ ئۈچ خىل نەرسىدىن ئىبارەت. قانچىدىن؟ مانا مۇشۇ خىل ئۈچ نەرسىدىن ئىبارەت. يا دېيىۋاتقان ئاغزى گەپنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى كۆزلىمەكچى بولغان مەنانىڭ ھەممىسى ئومۇميۈزلۈك ئۇقتۇرىدىغان بىر ئۈلگە ئىچىدە بۇنداق بىر لەپزى بار. مەسىلەن، ئۆي، ئابدۇللا، زەينەپ، مەسىلەن، ئابدۇراھمان دېسەك، ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ بۇنىڭ ھەممىسى شۇ ماۋزۇ بولغان ئاشۇ زەينەپ، ئابدۇللا دېگەن ئادەمنى ھەممىنى ئۇقتۇرغان بولدى. بۇ نېمە بولدى؟ مانا تامام بولدى. ئەمما يەنە بىرسى بار، شۇ لەپزىنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى پارچىسى ئىرادە قىلىدىغان. نېمە؟ بۇ ناھايىتى جىق چىقىدىغۇ ئەمدى. مەسىلەن، پارچىسىنى، بىر لەپزىنى زىكىر قىلىپ، ئۇنىڭ پارچىسىنى ئۇقتۇرىدىغان. مەسىلەن، ئۇ نېمە دېسە، مەسىلەن، ھايۋان دېسە، ھايۋاننى زىكىر قىلىپ، ئىنساننى ئىرادە قىلغان ئىش بار. چۈنكى ھايۋاننىڭ ئىچىدە ئىنسان بار. ئىنسان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن، ئىنسان ئۇقتۇر نېمە ئۇ؟ بۇنى ئۇقتۇرغان بىر لەپزى بار. يەنە بىر لەپزى بار. شۇ لەپزى ماۋزۇلارنى ئۇقتۇرمايدۇ، ئەمما بۇنىڭكى سىرتىدىكى بىر مەنە بار. بۇنىڭ چۈنكى ئىككىسى ئوتتۇرا ئالاقە بار. بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدىغان مۇشۇنداق لەپزى بار. بىز ئىشلىتىۋاتقان لەپزى. ئىنسانىيەتنىڭ ھەممە يەردە شۇ ئوخشاش. ئەمدى ئاتىلىدۇ بىرىنچىسىنى ۋەزئىي دەپ. قاۋۇ بىرىنچىسى، ئاشۇ ئەلا تامامى ما ۋۇدىئە لەھۇ دېگەن گەپنى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ دالالەتى لەپزىيە. يەنى بۇ لەپزىنى شۇ مەنىگە قويغان ۋاقتىمىزدا ئومۇميۈزلۈك ھەممە مەنىنى، پۈتۈن ھەممىنى قويماي، ھەممىنى ئۇقتۇردى دېگەندىكىن، بۇ ئۇقتۇرۇشنى ۋەزئىي تەرەپتىن، يەنى بۇنى قويغان ئادەمنىڭ ئۆزى ھېلىقى مەنىنىڭ قارشىلىقىدا ھەممىنى ئۇقتۇرسۇن دېگەن بۇ بولىدۇ. بۇنى ۋەزئىي دەيمىز. ئىككىنچىسى، ئاخىرقى ئىككىسىدىن، ئاخىرقى ئىككىسى قاۋۇ، يا ئۇ مەنانىڭ بىر پارچىسى ئۇقتۇردى ئۇ لەپزى، ياكى شۇ مەنىنىڭكى سىرتىدىكى بىر نەرسە ئۇقتۇردى، بۇ نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ ئەقلىي دەپچۇ ئاتىلىدۇ. يەنى ۋەزئىيە ئەقلىيە. يەنى بۇ نېمىنى قىلىدۇ؟ بۇ ئەقلىمىز بىلىدۇ. ئەقلىمىزچۇ، ئەقىل ئىشلىتىش ئارقىلىق، تەپەككۇر قىلىش ئارقىلىق، ئويلاش ئارقىلىق شۇ بۇنى بىلدۈرىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەقلىيە. شۇ دەيدىكەنمىز. دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەكچى بولغىنى بۇ يەردە بۇ گەپنىڭ مۇشۇنداق، مۇقەددىمە تۆۋەندە كېلىدۇ. ما گەپنىڭ ئۆزى. مانا قەيت قىلىنىدۇ بىرىنچى خىل ۋەزئىينى، ۋەزئىي دېدۇق يا بىرىنچىنى، نېمە دەپ؟ مۇتابىقەت دەپ قەيت قىلىنىدۇ. يەنى بىز ئۇنى ۋەزئىي دېدۇق ئەسلى. ئەمما باشقا يەرنىڭ ئۆزىدە ئىلىم بالاغە، ئىلىم مەنتىقنىڭ ئۆزىدە بۇ نېمە دەيدۇ؟ دالالەتى ۋەزئىيە دەيدۇ. يەنى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇتابەقەت. يەنى لەپزىينىڭكى مەنىسىگە ئوخشاش كېلىشى دەپ ئاتىلىدۇ. ئىككىنچىسى تەزەممۇن. تەزەممۇن دېگەن گەپ ئۆز ئىچىگە ئالغان. يەنى ئۆزىنىڭ ئىچىدىكى بىر جۈزئىنى ئۇقتۇردى يا ئىككىنچى يەنە بىرسى. يەنى شۇ ماۋۇ يەرلەرنىڭ پارچىسى ئۇقتۇردى ھېلىقى لەپزىي. ئۇنداق بولغاندىكىن ئۇ لەپزىينىڭ ئىچىدە بىر مۇنچە پارچىلار بار بىلدۈرىدىغان. شۇنىڭ ئىچىدە بىر مەنىنى بىلدۈرگەندىكىن، يەنى دېمەك، شۇ ئۆزىنىڭ ئىچىدىكى ئۆز ئىچىگە ئالغان بىر پارچىنى ئۇقتۇردى دەپ بۇ تەرەپ بىلەن بۇ نېمە دەپ ئاتىلىدىكەن ئۇنى؟ تەزەممۇن، دالالەتى تەزەممۇنىيە دەپچۇ ئاتىلىدۇ. ئۈچىنچىسى ئىلتىزام بىلەن قەيت قىلىنىدۇ. نېمە دەپ؟ ئۈچىنچىسى بىر لەپزىينىڭ بىر مەنىنى ئۇقتۇرغان بولسا، شۇ مەنىنىڭكى سىرتىدىكى بىر نەرسىنى نېمە قىلدى؟ ئۇقتۇردى. ئۇقتۇرۇشتا شۇ ئۇقتۇرغاننىڭ بۇ ئېتىباردا نېمە دەيمىز؟ دالالەتى ئىلتىزام. يەنى ما لەپزىينىڭكى ئا مەنىنى ئۇقتۇرۇشى لازىم تۇتۇش ئېتىبارى بىلەن. لازىم دېگەن نېمە؟ ئەسلى ما لەپزىينىڭ ئۆزى ما مەنىنى قويدۇق، بۇ مەنى ئەمەس، مانىڭ سىرتىدىكى بىر مەنىنى ئۇقتۇرغاندىكىن، يەنى دېمەك، ما مەنى بىلەن مانىڭ ئوتتۇرىسىدا ئىلتىزام بار. بۇ نېمە؟ ما مانا، ما لازىم تۇتقۇل، يا ما لازىم، يا مەلزۇم، يا ما مەلزۇم، ما لازىم. ياكى ما نېمە ئىللەت ۋە يا مەلۇل، ياكى ما شەرت، يا مەشرۇت، ياكى زىت، ياكى نېمە مەزدۇت. دېگەنلىكتەك مۇشۇنداق بىر ئالاقە بار، ئەقىل ئارقىلىق بۇنى بىلىمىز. مانا بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ دالالەتى ئىلتىزامىيە. شۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بىز ئەمدى ئىلىم باياننىكى بىر مەنانى بىر قانچە يول بىلەن، مانا، ئوخشىمايدىغان شۇ لەپزىينىكى شۇ مەنىنى بىلدۈرۈشتە ئوخشىمايدىغان يوللىرى بار. شۇ يولدا كەلتۈرۈشى ئىلىم بايان دەيدىغان بولدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپتە لەپزىينىكى مەنانى ئۇقتۇرۇش دېگەن گەپ بۇ يەردە چىقىپ قالدى. چىقىپ قالغاندىكىن دېمەك، لەپزىينىڭ مەنانى ئۇقتۇرۇشتا مۇشۇنداق ئۈچ خىل بۆلۈنىدىكەن. بىرسى ۋەزئىي، يەنى مۇتابەقە دەپ ئاتىلىدىكەن. يەنە بىرسى نېمە؟ ئۇ بىر پارچىسى ئۇقتۇرىدىكەن، ئۇ تەزەممۇن دەپ ئاتىلىدىكەن. يەنە بىرسى شۇ، ئۇ مەۋزۇلەردىكى سىرت، مەنىدىن سىرت يەنە بىر نەرسە ئۇقتۇرىدۇ. بۇ نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ئىلتىزام دەپ نېمە قىلىدىكەنمىز، بۇنى ئاتايدىكەنمىز. شۇڭا بۇ نېمە قىلدى بۇ يەردە؟ بۇنچىلىك شۇ تۈگىدى مانا ئالاقىدار. ئەمدى بۇ يەردە بۇنىڭ ئىچىدىن ئىلىم مائانى، ئىلىم بايان قايسىنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ؟ نېمىنى ئۈستىدە تەتقىق قىلىدۇ دېسە، ئىرادە مەزكۇر. قا ئىرادە مەزكۇر؟ يەنى بىر مانانى شۇ لەپزىينىڭكى شۇ مەنانى ئۇقتۇرۇشتا ئوخشىمىغان يول بىلەن نېمە قىلىش، كەلتۈرۈش دېگەن گەپچۇ قىلدۇق ئايەدە. شۇ كەلتۈرۈش مانا ھاسىل بولمايدۇ دالالەت ۋەزئىي بىلەن. چۈنكى نېمە ئۇ؟ ئەسلى ۋازى ما لەپزىنى ما مەنىنى ئۇقتۇرسۇن دەپ قويىدىغان تۇرسا، ئاندىن كېيىن بۇنى ئۆزىمىز ئاپىرىپ ما مەنىنى، ما لەپزىنى ئۆزى مانى ئۇقتۇرغاندىن كېيىن ئاپىرىپ بۇنىڭكى ئۇقتۇرغان يوللىرى يەنە باشقا دېگىلى بولامدا؟ يوق، ئۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى بىر ئىرادە مەزكۇر پەقەت نېمە بىلەن ھاسىل بولمايدۇ؟ دالالىتى ۋەزئىي بىلەن ھاسىل بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن دالالەت ۋەزئىي بىلەن ھاسىل بولمايدۇ؟ دېسە، چۈنكى گەپ تىڭشاپ تۇرغان ئادەم. ئەگەر بىلسە بۇ ئادەم لەپزىينىكى ۋەزئىينىكىچۇ بىلسە. مەسىلەن، كەتەبە دېگەن ئەرەبچىدە ئۇيغۇرچە يازدى دېگەن گەپكەن. ئەسەد دېگەن گەپ نېمىكەن؟ يولۋاس دېگەن گەپكەن. دېگەن ئاش گەپنى ياكى ئۇيغۇرنىڭ ئىچىدە يا ئەرەبنىڭ ئىچىدە ئۆزىنىڭ ئەسلى تىلىنى مانا ماكەن دەپ ئاشتا بىلگەن بولسا، مانا بولمايدۇ، بۇنىڭكى بەزىسى ئاشكارىراق، بەزىسى نېمە مەخپىيراق بولمايدۇ. بىلسە ئوخشاش. يولۋاس دېگەن نېمە؟ ما ھايۋان مۇپتەرىس. ئەسەد دېگەن نېمە؟ ماۋۇ. ئايال كىشى دېگەن ماۋۇ. ئابدۇللا دېگەن ماۋۇ دەپ بىلگەندىن كېيىن ھەممىسى بىۋاسىتە ئاپتوماتىك ھالەتتە بۇ يەردە ماۋۇ ئابدۇللا ما گەپنى دېيىشكە ھېلىقى ئابدۇللا بەكرەك بىلدۈردى. ئۇنىڭ يەنە بىر ئىسمى بارمۇ؟ مۇنداق بىلدۈردى دېگەن گەپچۇ يوق. بۇچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىز ئىلىم باياندا بىر لەپزىنىڭكى دالالىتى ۋەزئىيە مۇتابىقەتتىن ئىبارەت بولغان بۇنىڭ ئۈستىگە گەپ قىلمايمىز. چۈنكى نېمە؟ ھەر ئادەم ئۆزىنىڭكى ئانا تىلىنى قانداق بىلگەن بولسا، بۇنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلگەن بولسا بىلىدۇ. بۇنىڭ ھەممىسى ئوخشاش. بۇنى ئوخشاش، بۇ ئەقىل ئىشلىتىش كەتمەيدۇ. پەقەت ئاتا-ئانىسى ئۆگىتىپ، مۇشۇ ئۆگىتىش بىلەن ئۇنى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، ما دېگەننى قەلەم دەيدىكەنمىز، مانى لەغمەن دەيدىكەنمىز، مانى كىگىز دەيدىكەنمىز، مانى رادىيو دەيدىكەنمىز دەپلا بۇنى ئارقىلىق بىلىدۇ. بىز بۇ توغرىلىق ئىلىم باياندا بۇنى ئۈستىدە گەپ قىلمايمىز. ئۇنىڭ ئىككىنچىسى بار. ئىككىنچىسى قاۋۇ؟ ئاخىرقى ئىككىنچىسىنى ئەقلىي دەيمىز دېگەنتى. ئەقلىي دېگەندىكى بۇ ئەقلىي بولغان بىلدۈرىدىغان نەرسىنىڭ ئۈستىدە توختىلىمىز. شۇنىڭ ئىچىدە ئەڭ ئەقلىيسى بولغان دالالىتى ئىلتىزام. يەنى نېمە؟ خارىج بولغان ئىلتىزامى دېگەن نەرسە ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئۇ ئەگەر ئۇنداق بولمىسا، ھە، ماقۇل. ئۇ ئادەم، ئۇ سامى ئۇ گەپنى بىلمەپتۇ. مەسىلەن، يولۋاس دېگەن نېمە؟ مەسىلەن، ئېشەك دېگەن نېمە؟ كىتاب دېگەن نېمە؟ قەلەم دېگەن نېمە؟ بۇنى بىلمىگەن بولسا، ئۇ چاغ بولمايدۇ. ھەر بىرى مانا بۇ لەپزىدىن ئۇ مەنىگە شۇ سامىغا نىسبەتەن دالالەت بولمايدۇ. نېمە تۇرىدۇ؟ ساراڭ دەپ تۇرىدۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ دەپ. بۇ نېمە ئۇ؟ ساراڭ دەپ تۇرىدىغان گەپ. شۇڭا بىز ما يەردە دالالەتنى نېمە؟ مانا مۇتابىقەتتىن، ۋەزئىدىن ئىبارەت بولغان بۇنى شۇ گەپ قىلمايمىز. بۇنىڭدا نېمە بولمايدۇ؟ ھېلىقى ئىرادە مەزكۇر بۇنىڭ ھاسىل بولمايدۇ. نېمىشقا؟ ئىرادە مەزكۇرنىڭكى ھېلىقى بىر مەنىنى بىر قانچە لەپزىنى، ھېلىقى بىر مەنىنى بىر قانچە لەپزى ئوخشىمايدىغان ئاشكارىلىقتا بۇنى بىلەن كەلتۈرۈشنىڭ ئۆزى دېگەندىكىن، بۇنى بىر قانچە يول تېپىلمايدۇ. بىلدى، بىلدى، بىلمىدى، تۇدى. بىلمىدى. بۇ ھاسىل بولمايدۇ. بۇنىڭ ئۈستىدە گەپ قىلمايمىز. ۋە ھاسىل بولىدۇ شۇ ئىرادە مەزكۇر. يەنى بىر مەنانىڭكى ئۆزىنى ئوخشىمايدىغان، شۇ مەنانى ئوخشىمىغان بىر شەكىلدە بىلدۈرىدىغان بىر يوللار بار، ھەر خىل. مانا مۇشۇ يوللار بىلەن ھېلىقى مەنىنى كەلتۈرۈشنىڭ ئۆزى ھاسىل بولىدۇ نېمە بىلەن؟ دالالەتى ئەقلىي بىلەن. ئەقىلگە مەنسۇپ بولغان دالالەت بىلەن ئاندىن كېيىن بۇنى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن شۇ بىلىدۇ. نېمىشقا؟ شۇ جەھەتتىن، شۇ دۇرۇس بولغان جەھەتتىن ئوخشىمىسۇن، لۇزۇمنىڭكى مەرتىبىلىرى نېمىدە؟ ۋۇزۇھتا. بۇ ناھايىتى ئەقلىي گەپ ماۋۇ. ئەمدى ئەقلىي بولۇشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن ئەقلىينىڭكى ئۈستىدە بۇنى ھاسىل بولدى دەيمىز دېسە، چۈنكى ما نەرسە لازىم، ما نەرسە نېمە؟ مەلزۇم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دېگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ مەنا لەپزىنى ئىشلىتىپ، بۇ مەنا بولغان ماۋزۇلارنى ئۇقتۇرمىغاندىكىن، بۇنىڭ لازىمى بولغان يەنە بىر نەرسە ئۇقتۇرغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن ما لەپزىنىڭ ئۆزى، ما مەنىدىكى بولغان يەنە بىر نەرسىنىڭ ئۆزىنى مانا نېمە قىلىشتا، ئۇنى بىلدۈرۈشتە، ئۇنى دالالەت ئۇقتۇرۇشتا بەزى لەپزى بار، مانى بەكرەك ئۇقتۇرىدۇ، ما گەپ. يەنە بەزىسىچۇ، ما مەنىدە باشقا لازىم بولغان ئانى بوشراق ئۇقتۇرۇپ قالىدۇ. يەنە بىرسى بەكرەك ئۇقتۇرىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ بۇنىڭ ھاسىل بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىز دالالىتى بىرىنچى بولغان ئۇنىڭ بىلەن گېپىمىز يوق. ئەمما ئىككىنچىسى بولغان دالالىتى ئەقلىيدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىڭ ئۈستىدە توختىلىمىز. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن نېمىنىڭ ئۈستىدە توختىلىدىكەن؟ دالالىتى تەزەممۇنى ۋە دالالىتى ئىلتىزام دېگەن گەپنىڭ ئۆزىچە توختىلىدۇ. بىز ئەمدى بۇ ما گەپنىڭ ئۆزى مەنتىقنىڭكى ئۆزى دېيىلىدۇ. مەنتىقتا ئىسا غوجىدا بېشىدا ئەللەفزۇ داللى ئەلا ماۋزۇ ئەلا دەيدۇ. بۇ ئەقلىي گەپ. ئەقلىيچۇ گەپ. بۇ مەنىۋى ئەقلىي گەپ بولغاندىكىن بۇ نېمە ئۇ سەل تەسرەك. ئەمما نەھۋى سەرپنىڭكى ئۆزى بۇ كۆزىمىزنى كۆرۈپ، قۇلىقىمىزنى ئاڭلاپ، بۇدا خەتتە كۆرۈپ، ھە، پەشىپتۇ، زىرىپتۇ، زىۋەر بوپتۇ. بۇ نېمە بوپتۇ؟ بۇنىڭ ئۆزى مۇزاپ بوپتۇ، مۇزاپ ئىلەيھى سۈپەت بوپتۇ، مەۋسۇپ بوپتۇ، مانا مۇبتىدا بوپتۇ، خەۋەر بوپتۇ دەپ مۇنداق ئوقۇيمىز. مۇنداق ئوقۇپ، شۇ قەلەم، كۆزىمىز كۆرۈپ، قەغەزگە قاراپ ئاندىن ئوقۇيمىز. بۇ نېمە؟ شۇ ئۇلۇمۇل ئەرەبىيە. ما ئىلىمنىكى ئىلىم مائانى، ئىلىم بالاغەت نېمە؟ ئۇلۇمى ئەقلىيەنىڭ قاتارىدىن. بۇنىڭ تېخى ئەڭ يۇقىرى مەنتىق. ئانداق بولغاندىكىن بىز نېمىنىڭ ئۈستىدە توختىلىدىكەنمىز ئىلىم باياننىڭكى ئۆزىدە؟ مانا ئىلىم باياننىڭكى ئۈستىدە مۇشۇ دالالەتى ئەقلىيە ئىبارەت بولغان دالالىتى تەزەممۇنى ۋە دالالىتى ئىلتىزام. دالالەت تەزەممۇنى بىلدۇق ئەنە. نېمە دېگەن گەپ؟ ما لەپزىنىڭ ئۆزى ما مەنىنى بىلدۈرىدۇ، مەنىنىڭ ئىچىدە بىر قانچە پارچە بار. پارچە بولغاندىن كېيىن ما گەپنى دەيمىز، دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭ ئىچىدىكى مەنىنى بىلدۈرۈپ قالغان گەپ. بىلدۈرۈپ قالغان، مەسىلەن، ئىنسان دېسەك، ئىنساننىڭكى لەپزىنىڭ ئىچىدە نېمە بولىدۇ؟ ئىنساننىڭ لەپزىنىڭ ئىچىدە. بۇنىڭ ئىچىدە زەيدۇن ئاخۇن، پۈتۈن 8 مىليارد ئىنسان ھەممىسى بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئىنساننى دېيىش ئارقىلىق شۇنىڭ ئىچىدىكى بىر پارچىنى ئىرادە قىلغان گەپ. نېمە دەپ؟ ۋاي ئىنسان كېپتۇ مانا، ئىنسان كۆردۈڭلارمۇ دەيدۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ ئەسلى ئىنسان دېگەن پۈتۈن نەرسە قىلدى. لېكىن ئىنسان دېگەن لەپزنىڭ ئىچىدە، ئۇنىڭ ئىچىدە زەيد دېگەن بولغاندىكىن، مانا ئىنساننى زىكىر قىلىپ، زەيدنى نېمە قىلغان گەپ بۇ؟ ئىرادە شۇ قىلغان گەپ. بۇ نېمە؟ تەزەممۇن بۇ. ئەمدى يەنە بىرى ئىلتىزام. مانا ئىلتىزام دېگەن ئۇنىڭ ئىچىدە يوق، ئەمما بۇ ئۇنىڭ ئۈچۈن لازىم تۇتۇپ قالىدۇ. مەسىلەن، لازىم تۇتۇپ قالىدىغان گەپ، مەسىلەن، ئېرى دەيلى. ئېرى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ ئەسلى ئېرى دېگەن ئەر كىشىنى ئۇقتۇرىدۇ. ئەمما بۇ يەردە ئېرى دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ يەنە بىر گەپ لازىم تۇتۇپتۇكى، بۇ ئادەمنىڭ خوتۇنى باركەن دېگەن گەپ چىقىدۇ. ما ئايال قوپۇپ، نېمە، ئېرى باركەن دېگەن گەپ چىقىدۇ. ما ئەر قوپۇپ، ما نېمىسى، ما ئايالنىڭكى مانا يولدىشى دېسەك، ھە، ما ئادەم، ما ئايالنىڭكى يولدىشى ئىكەن دەپ، ئا گەپ نېمە قىلغان گەپ، لازىمچۇ تۇتىدىغان گەپ. مانا بۇ ئېتىباردىن بۇنىڭدا ئاندىن كېيىن ئىلىم باياندا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئاندىن كېيىن، ثم اللفظ المراد به لازم ما وضع له إن قامت قرينة على عدم إرادته فمجاز وإلا فكناية دەيدۇ. ئاندىن كېيىن بىر لەپزىكى ئىرادە قىلىنغۇچىدى شۇ لەپزى بىلەن. ئەمدى لەپزىنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتتا ئادەمنىڭ ئاغزىدىن بىر نەرسە چىققاندىن كېيىن، جەزمەن بۇ گەپنىڭ ئۆزى بىر نەرسە بىلدۈرىدۇ دەيمىز. شۇنداققۇ ئەمدى؟ بۇ نېمە ئۇ؟ مەن نېمە دەيمىز بۇنى؟ مەن ئىرادە قىلىنغان لەپز. شۇڭا نەھۋى ئىلمىدا نېمە دەيدۇ؟ كەلىمە نېمە دېسە، الكلمة لفظ وضع لمعنى دەپ مۇشتاقچۇ دەيدۇ. لمعنى مفرد دەپ. مانا كەلىمە دېگەن ئىنساننىڭ ئاغزىدىن چىقىدىغان نەرسە. ئۇ بىر مەنە ئۈچۈن قويۇلغان نەرسە دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، ما يەردىكى ئىرادە قىلغان نېمىنى؟ شۇ لەپزىنىڭكى ئۆزى بىر مەنىنى ئىرادە قىلماقچى. مانا ئاغزىدىن چىققان گەپ. مانا ئىرادە قىلغان لەپزى ما وضع لەنىڭكى لازىمىدۇر. يەنى بىر ئادەم بىر گەپنى دەپتۇ دېگەن بولسا، مانا شۇ گەپتىن ئىرادە قىلغان نەرسە، شۇ گەپنىڭكى لازىمىنى، يەنى دالالەت ئىلتىزام دەيمىز. شۇ گەپنىڭكى لازىمىنى ئىرادە قىلدى، مەنا ما وضع لەنى ئەمەس دەيمىز. قانداق چاغدا؟ ئەگەر تۇرسا بىر قەرىنە، شۇ لەپزىنىڭكى ئىرادە قىلىشنى، ئىرادىسى بولمىغان ۋاقىت ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ماجازدۇر. مانا ما وضع لەنىڭكى لازىمىنى ئىرادە قىلىنغان لەپزى. نېمە؟ ما وضع لەنىڭكى لازىمى. ئۇنىڭكى ھېلىقى مۇتابىقەت، مەنە ئەمەس يا تازامۇن ئەمەس. ئۇنىڭكى لازىمىنى ئىرادە قىلىدىغان بىر لەپزى بولغان بولسا، قاراپ باقىمىز. ئەگەر مانا ئۇنى لازىمىنى، مانا ما لەپزىنى دەپ، ما لەپزىنى دەپ، بۇنىڭكى ما وضع لە بولغان بۇنى ئىرادە قىلماي، بۇنىڭكى لازىم بولغان نەرسە ئىرادە قىلىدىكەنمىز. شۇنداق بىر لەپزى كېپتۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە ما لەپزىدىن ما وضع لەنىڭكى ئۆزىنى ئىرادە قىلساقچۇ بولمايدۇ. قەرىنە بار ئەمدى ئالدى كەينىدە. بۇنىڭكى لازىم بولغان ما نەرسىنى نېمە قىلىمىز، ئۇنى ئىرادە قىلىمىز دەيدىغانغا، مانا ئاشۇنداق بىر قەرىنە بولغان بولسا، بىز بۇنى نېمە دەيمىز؟ ئىلم مانىدا ماجاز دەيمىز. بۇ ماجاز دېگەن ناھايىتى نېمە ئۇ؟ جىق ئىشلىتىلىدۇ. شۇنىڭدەك مانا ئۇسۇل پىقىدا ۋە ئۇنىڭدىن باشقا مەنتىقلاردا ناھايىتى جىق نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ ھەم بۇ يەر شارىدىكى ھەر بىر مىللەتتە ئىشلىتىلىۋاتقان بىر تەلەپپۇز، بىر ئادەت. بۇ ئادەت. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مەجاز. نېمىشقا مەجاز؟ مەجاز دېگەن گەپ. جازا، جازا يەجۇزۇ مەجازەن. جاۋازەن ۋە مەجازەن دېگەن گەپ ئىسىم زامان، ئىسىم ماكان ھەم مەسدەر مىمى. ئۇنداق ۋاقىتتا ئۆتۈپ كەتكەن جاي دېگەن گەپ. يەنى ئۆتۈپ كەتمەك دېگەن گەپ. نېمىشقا؟ چۈنكى ما لەپزىنىڭ ئۆزى ئەسلى ۋازى قويغان ۋاقتىمىزدا ما مەنىنى ئۇقتۇرسا دەپ قويغاندىكىن، بۇنىدا توختاپ، بۇ يەردە توختاپ قالماي بۇ يەردىن، بۇنىدا ئۆتۈپ، بۇنىڭكى لازىم بولغان ما مەنىنى ئۇقتۇردى. ئۇقتۇرغاندىكىن، مانىدىن مانى ئىرادە قىلساق بولمايدۇ دەپ بىر قەرىنە بولدى. ھەي، بۇ مانى ئىرادە قىلمايسىز جۇمۇ، بۇنى مانى ئىرادە قىلسا دېگەندىكىن، يەنى دېمەك، ئۆزىنىڭكى ئەسلى ھەققى، ھۇدۇدى مۇشۇنى بىلدۈرۈشتى. بۇنىدىن ئۆتۈپ، ئاندىن كېيىن چاچراپ چىقىپ، بۇنى قىلمايدۇ دەپ توغلاپ بېسىپ تۇرغاندىكىن، ئاندىن مانى ئۇقتۇردى. شۇ ئېتىبارەن نېمە دەيمىز ئۇنى؟ ئۆتۈپ كەتكەن جاي، يەنى ئۆتۈپ كېتىش، ئۆزىنىڭكى ھەقىقىي ئۇقتۇرىدىغان مەنىنىڭ ئۆزى توختاپ، ئۇ يەرنى ئۇقتۇرماي، ئۇنى ئۆتۈپ قالدى، ئۆتۈپ قالدى، ئۆتۈپ كېتىپ قالدى. لازىم بولغان نەرسىنى بىلدۈردى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا دەيمىز دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ۋە ئىللام دېگەن، ۋە ئەگەر نېمە بولمىسا، قەرىنىچۇ بولمىسا. ئۇ يەردە ئىن قامەت قەرىنەتۇن دېگەن قەرىنە بولغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيتتۇق؟ مەجاز دەيدىكەنمىز. ئەگەر قەرىنە بولماي، قەرىنە بولماي، ئەمما ما لەپزىنىڭ ئۆزى دەپ، ما مەنى ئىرادە قىلمايدىكەنمىز، مانى مەنى ئىرادە قىلىدىكەنمىز. ئەگەر مانى ئىرادە قىلسا، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا لازىم، مەلزۇملۇق بولغان بولسا، ئۇنى مەجاز دەيدىغان بولدۇق. ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مانى زىكىر قىلىپ، ما مەنى ئىرادە قىلماي، مانى قىلىمىز دەيدىغانغا بۇنى ئۇقتۇرىدىغان بىر نېمە يوق، ئۇ يەردە قەرىنە يوق. بىر بەلگە يوق. ئۇنداق بولسا، ئەمما بۇنى ئىرادە قىلغىلىچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن مانى ئىرادە قىلىمىز. قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ بۇنى كىنايە. كىنايە دەيمىز. بۇنىمۇ كىنايە دېگەن گەپ، كانا يەكۇنۇ كىنايەتەن. يوشۇردى، مەخپىي قىلدى دېگەن گەپ. يەنى، ما لەپزىنى دېيىش ئارقىلىق، ما ئادەم مانى ئىرادە قىلماي، مانى بىلدۈرمەي، مانى ئىرادە قىلسا دېگەندىن كېيىن، يەنى ئۆزىدىكى ئەسلى مەنىسى بولغان، ما ئۆزى يەنە بولغان ما مەنىنى يوشۇرۇۋەتتى ما لەپزى. شۇ مانى يوشۇرۇپ، مانى بىلدۈردى دېگەن ئېتىبار بىلەن بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى كىنايە دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ئىلىم باياندا نېمە، ماجاز ۋە كىنايىنىڭ گېپىنى قىلىمىز دېمەكچى ئەمدى. شۇنداقمۇ ئەمدى لازىم مەلزۇمنىڭ گېپىنى بۇ يەردە چىقارغان بولغاندىكىن، ئۇنىڭكى مۇتابىقەت مەنىسى دېمەيدىغان بولدۇق. ئەمدى ۋە قۇددىمە ئەلەيھا. ئەمدى ما يەردە ئەمدى لازىم مەنىنى بىلدۈرىدىغان نەرسىنىڭ ئۆزى ئىككى. بىرسى قەرىنە بولغان بولسا، مەجاز دەپ باشتا كەلتۈردۇق. ئەگەر قەرىنە بولغان بولسا، ئۇ چاغدا كىنايە دېدۇق. ئۇنداق بولسا، نېمە ئۈچۈن مەجازنىڭ گېپىنى باشتا، كىنايىنى ئىلگىرى ئىككىنچى قېتىم قىلىسىز دېسە، ئىلگىرى قىلىندى، مەجازنى شۇ كىنايىگە ئىلگىرى قىلىندى. يەنى كىنايىنىڭ گېپىنى قىلىشتىن بۇرۇن مەجازنىڭ گېپىنى شۇ قىلىمىز. نېمىشقا؟ چۈنكى مەجازنىڭكى مەنىسى كىنايىنىڭكى مەنىسىنىڭكى نېمىسى ئوخشاشتۇر؟ پايدىسى ئوخشاشتۇر. يەنى لەپزىي مەجازدا كىنايە سېلىشتۇرغان ۋاقتىمىزدا مەجاز دېگەن كىنايىنىڭ بىر پارچىسى بولۇپ، كىنايىنىڭكى ئومۇمىي نېمە؟ مۇرەككەپ. بۇنىڭ ئىچىدە مەجاز قاتارلىق مەنە ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەجاز كىنايىنىڭ بىر پارچىسى بولغاندىكىن، بىر پارچە دېگەن ھەر قانداق ۋاقتىدا ئەمەلىيەتتە بۇ پارچە ئىلگىرى بولىدۇ. ئاندىن پۈتۈنچە ئۇ بىر قانچە پارچىلار ئاندىن يۇغۇرۇلۇپ، ئاندىن كېيىن بىر يەرگە كىرىپ، ئاندىن پۈتۈنلىشىدىغان گەپ. مانا شۇ ئېتىبار بىلەن بىز مەجازنىڭ گېپىنى باشتا، ئۇنىڭدىن كېيىن كىنايىنىڭ گېپىنى قىلىمىز. چۈنكى كىنايىنى تونۇش ئۈچۈن ئۇنىڭ ئىچىدىكى نەرسىنى تونۇش كېرەك. ئىچىدىكى نەرسە نېمە؟ مەجاز. شۇ ئۇنى تونۇپ بولغاندىن كېيىن كىنايىنىڭ گېپىنى قىلساقلا، ھە، مۇشۇنداق نەرسىگە دەپ شۇ ئاسان بىلىمىز. شۇڭا بۇ كىتابنىڭ ئۆزى تەتقىق قىلىشتا، بەھس قىلىشتا مەجازنىڭ گېپىنى ئىلگىرى شۇ قىلىدۇ دەيدۇ. ثم منه ما يبنى على التشبيه. يەنى ئىلمانى ما گەپكە ئاساسەن ئىككى خىل يول بولغان بولدى. بىرسى مەجاز، يەنە بىرسى كىنايىنىڭ ئۈستىدە توختىلغان بولدۇق. بۇ گەپچۇ تۈگىدى. ئەمدى دەيدۇ ما يەردە. ئاندىن كېيىن شۇ مەجاز بولغان شۇ لەپزى، ئۇ لەپزىنىڭ قاتارىدىندۇر. ئاندا بىر لەپزى باركى، قۇرۇلىدۇ ئۇنى تەشبىھنىڭ ئۈستىگە. تەشبىھنىڭ ئۈستىگە قۇرىدىغان بىر مەجازى بار. ئۇ مەجازنىڭ بىر قىسمى. مەجازنىڭ نېمىسى بولدى ئۇ؟ بىر قىسمى بولدى. يەنى دېمەك، مەجازنىڭكى بىر قىسمى تەشبىھ بولغاندىن كېيىن، يەنى ئىلىم مانى ئۈچ خىل نەرسىنىڭ ئۈستىدە توختىلىدۇ. بىرسى مەجاز، يەنە بىرسى كىنايە، يەنە بىرسى تەشبىھ. مۇشۇ ئۈچ مەزمۇننىڭ ئۈستىدە توختىلىمىز. ئاندىن بولغاندىن كېيىن، تەيىن تاپتى توغرا بولۇش شۇ تەشبىھگە. يەنى ئىلىم بايان ئوقۇغان ۋاقتىمىزدا ئوقۇغۇچى ۋە ئوقۇتقۇچىلارنىڭكى ۋە تەتقىق قىلىدىغان كىشىلەرنىڭكى تەشبىھنىڭكى ئۈستىدە توغرا بولۇپ، ئۇنىڭ ئالدىغا كىرىپ، ئۇنىڭ گېپىنى قىلمىسا بولمايدىغان بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ چۈنكى مەجاز، ئۇنىڭ گېپىنى قىلمىساق بولمايدىكەن، ئىلىم باياننىڭ ئۆزى. مەجازنىڭ ئىچىدە تەشبىھ باركەن. تەشبىھ بولغاندىن كېيىن، ئۇنداق ئىلىم بايان ئوقۇيمەن دېگەن ئادەم جەزمەن تەشبىھنىڭ گېپىنى قىلىشى كېرەككەن. ئۇنداق بولغاندىن كېيىن، مەجاز كىنايىنىڭكى پارچىسى، تەشبىھ نېمىنىڭ پارچىسى؟ مەجازنىڭ پارچىسى. ئۇنداق بولغاندىن كېيىن پارچە بولغان نەرسە ئىلگىرى بولىدۇ. ئىلگىرى بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن تەشبىھ، مەجازنىڭ ئىچىدە تەشبىھ بار، كىنايىنىڭ ئىچىدە مەجاز بار. ئۇنىڭ ئەڭ پارچىنىڭ پارچىسى نېمە ئىكەن؟ تەشبىھ ئىكەن. ئۇنداق بولغاندا باشتا پارچىنىڭ گېپىنى قىلىپ، تەشبىھنىڭ گېپىنى قىلىمىز. ئۇنىڭ گېپى تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن مەجازنىڭ نېمىنى، مەجازنىڭ گېپىنى قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن كىنايىنىڭ گېپىنى قىلىمىز. شۇنىڭ بىلەن بۇ نېمە بۇ؟ ئىلىم بايان ئىككىنچى پەننىڭ ئۆزى بۇ يەردە شۇ تۈگەيدۇ دەيدۇ. بۇ يەردە نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. شۇنىڭ بىلەن مۇنھەسىر بولىدۇ. جۇغلىنىدۇ. بۇ ئىلىم بايان ئۈچ بابتىچۇ جۇغلىنىدۇ. بىرسى قاۋۇ، تەشبىھ، مەجاز، كىنايە. بۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ. بۇنىڭ ئۈستىدە گەپ قىلىمىز دەيدۇ. ئۈچ خىل مەزمۇندا. كاللىمىز بۇنى ئېنىق قىلىۋالساق، تەشبىھنىڭ گېپى تۈگەيدۇ. ئۇنىڭدىكى بىر نەچچە دەرس ئوقۇيمىز بىر قانچە كۈن. ئۇنىڭدىكى تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن مەجازنىڭ گېپىنى قىلىدۇ. ئۇنى بىر قانچە كۈن ئوقۇيمىز. ئۇنىڭدىكى كىنايىنىڭ گېپىنى قىلىدۇ. كىنايە ئانداق بولىدۇ، ئىستىئارە بولىدۇ، ئىستىئارە بىل كىنايە تەخيىلىي بولىدۇ، ئۇ بولىدۇ، تەجرىدىي بولىدۇ دەپ، ئۇنىڭ گېپىنى قىلىمىز. ئاندىن كېيىن بۇ تۈگىگەندىن كېيىن ئىلىم بايان تۈگەيدۇ. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.